بلوچستان ایوکا تئی و نئے، مئیگیں بھی۔ اقتدار تئی کرا ایں، تو آرڈر بدے، بکش غریباں۔ تئی گوں عمل کرا اقتدار ایں۔ شما دنیا شما دوئینانی دستا ایں۔ شما ہرچی لوٹے کشے، ہرچی لوٹے زندگ کنے۔ لاپ شما دوئینانی دستا ایں۔ اے بے حسیں حکمران کہ حکومت آیا، بے حس، بے حس۔ اللہ دشمن، اللہ پاک خداوند تعالی، خداوند تعالی دشمنا بھی چشیں حکومت نصیب مکن، دشمنا بھی۔ مئے دعا ایں اللہ تعالی انڈیا، انڈیا بارے کہتے جی انڈیا مئے دشمن ایں۔ اللہ انڈیا بھی قدوس بیزنجو ڈولیں حکومت مدا۔ اللہ مئے دشمنا اے ڈولیں حکومت مدا۔ فوج بڑا خوش ہے، فوج والے بھائی کہتے ہیں، حکومت ہم نے لایا، قدوس بیزنجو ہم نے لایا ہے۔ یہ ہم، قدوس بیزنجو کے بغیر حکومت ملک چلتا نہیں ہے۔ ناگزیر ہے، قدوس بیزنجو ناگزیر ہے بلوچستان کے لیے۔ بیزنجو اور بلوچستان لازم ملزوم ہے۔ کیسے بلوچستان چلے گا عبدالقدوس بیزنجو کے بغیر؟ سردار یار محمد رند گوشی، قدوس بیزنجو وزارت اعلیٰ 3 ارب کلدار بایا زرتا۔ اے 3 ارب کیا داتگ انت؟ سردار یار محمد رند صاحب خود کہتے ہیں کہ 3 ارب روپے میں اس نے وزارت اعلیٰ خریدا ہے، تو 3 ارب روپے اس نے کس کو دیے؟ خریدنے والا، پیسے لینے والا کون تھا؟ چونیں ملکے ءَ نشتگیں۔ نی وہ مجبور ایں، ما ہچ جاگہ شت بھی نہ کریں۔ نی مئے راہ ہمے جد و جہد ایں کہ ظالمانی خلاف اے ملک ءَ بزیراں۔ بیاں غریب ءَ بگوشاں کہ بے شمارا ما ڈن ءَ راہ دیں، سجی قوم ءَ ڈن ءَ راہ دیں، ملک ءَ ما زیراں وتی کن، زمین ءَ، دریا ءَ، سجنا۔ ما حقیقت ءَ تیار ایں۔ بیاں بگوشاں، بے شما سجنا ڈن ءَ راہ دیں، ملک ءَ ما زیریں۔ ما سرگوست شما بدانے، ملک بدا۔ اے طریقہ کہ قدوس بیزنجو ڈولیں حکومت قیامت تک صحیح نہ بائیں پاکستان۔ اور پاکستان بھی اشانا صحیح کنگی بھی نہیں۔ پاکستان یک انچیں جاگہے پورے دنیا ءَ اے بنائینگ بیتا، انگت تک دارگ بیتا، ہمے خاطرا کہ ادا چہ ما بوریں، ما ہر وقت ادا چہ بوریں۔ اے چائنا ایں، چائنا مارا چہ رند آزاد بیتا، مرچی چائنا چہ ما پنڈگ لوٹیں۔ آ مارا چہ رند آزاد بیتا۔ ما ساری ایں، پاکستان ساری ایں۔ چائنا رند ایں۔ پاکستان ءِ آبادی ایں 22 کروڑ۔ چائنا ءِ آبادی 1 ارب انسان ءَ گیش ایں۔ چائنا ءِ کہ آبادی ایں، آ 1 ارب ءَ چہ گیش آئی انسان، آبادی ایں انسان ءَ۔ چائنا ءِ، پاکستان ءِ 22 کروڑ۔ چائنا وقتی شروع ءَ بنے، ہمے پیما چائنا ءَ روڈ ٹیکہ داتاں، روڈ، لوگ، بلڈنگ ٹیکہ داتاں۔ شروع شروع ءَ روڈ ءَ ماہ دو ماہ نہ گوست، روڈ پرشتاں۔ بلڈنگ داتاں، سال نہ گوست، بلڈنگ پرشگا لگتا چو مئے ڈولا۔ مئے بلڈنگ سالے ءَ جنا، سالے ءَ بعد پرشا، بانا چیے نمبے۔ ہلاس۔ اے نہ گوشی کہ 50 لکھ من وارتا، اے گپا نہ جا، نمبے۔ چو نہ گوشی پیسہ کروڑ بیتگا، 60 لکھ ما وارتا، 40 لکھ خرچ کتا و کبھی، بلے ورگ ناما نہ گئے۔ ادا اصل میں یہ ہے کہ نمی بہت ہوتا ہے، نمی کی وجہ سے بلڈنگ گر جاتے ہیں اور یہ روڈ ہم نہیں بناتے ہیں۔ یہ روڈ میں اصل میں وزن زیادہ ہوتا ہے، اس لیے یہ روڈ بھی ٹوٹ جاتا ہے۔ یہ نہ گوشی کہ 80 لکھ ما وارتا، 1 کروڑ ما کمیشن وارتا، چطور روڈ بنی؟ نمی ہے۔ گڑا چائنا چے کو؟ چائنا چارے منی روڈ پرشگا، منی بلڈنگ کپگا۔ چائنا لاتے سیاستدان، لاتے ٹھیکیدار پھانسی دا۔ چائنا لاتے سیاستدان و لاتے ٹھیکیدار دا پھانسی۔ اور یہ قانون ایر کو، آئندہ ہر چیا روڈ ءِ بلڈنگ ءِ سرا دزی کو، آئی سزا، سزائے موت ہے۔ مرچی بھی چائنا ءِ توکا۔ مرچی بھی چائنا ءِ تہا بغیر پورے دنیا ءَ جاگہ قانون نے سوائے چائنا۔ پورے دنیا۔ عابد یکمی کہ عربی مکاتب، عربی پھانسی بلکن دے ہے۔ یکمی ترا ہم کرے۔ پارٹی بانیاں۔ پدا گوشتگے، اے ما سجے پھانسی داتگ۔ ہما پارٹی اقتدار ءَ، آیا وتی پارٹیانی بانی پھانسی داتگ۔ بلیدی میتگا زانے شما نا؟ ظہور بلیدی علاقہ زانے؟ ہاں؟ من نہ شتگا، انی ما شتگا۔ اودا مین روڈ ءَ چہ ظہور لوگ تک 28 کلومیٹر ہے۔ چکدے؟ چکدے؟ 28 کلومیٹر روڈ ءَ۔ اودا مارا مردی مارا چائے دعوتی کو، ما شتے چاوا۔ آ گوشی، ما ہشتا وانگا بیتگاں۔ ہشتا وانگا بیتگاں، اے روڈ افتتاح بیتا۔ انی منی چک کالج آئیں۔ انی منی چک کالج آئیں۔ 94 آ روڈ شروع بیتا، 28 کلومیٹر ہے۔ 90 آغاز بیتا، کار انگا بئیگا ہے۔ کار انگا چلگا ہے۔ 28 کلومیٹر۔ انگا ایماندار۔ گپاں گوشدار ہے، او چوشے ماشاءاللہ پورا انی نہیں۔ روڈ پرشی، پادا باید برے۔ اودا ایک ایریا، مئے ایریا دا کچگے، ایک جاگے روڈ بنائینتگے، بلڈنگے دمانا۔ ایریا کا روڈ پرشا۔ پدا ایمانداراں سجے، یک دزے ماشر، پورے پاکستان توکا سجے ایماندار، دز کس نے، کس دز نے ماشاءاللہ۔ شہباز شریف بغیر تاکہ گوادر واجہ بیا۔ دز کس نے، سجے ایماندار۔ شہباز شریف ءَ تو کلی سالے ءَ، شہباز ءَ قدوس ءَ برطانیہ سالے شاں برطانیہ وزیر بکن، اگہ برطانیہ نہ پنڈت بگو۔ اللہ شر کرونا بگرات شاں، نہ ظالمت پوری قوم تباہ کتا شاں۔ اشان واسطہ بس صحت دعا نہ کنے۔ تئی ہیال ءَ شہباز شریف ءُ قدوس بیزنجو برطانیہ سالے برطانیہ حوالہ بکن، برطانیہ آباد بی؟ برطانیہ بچہ پاک کہتے امریکہ مر پنڈک بدے، گو پاکستان چی اکے اکا سالے پہ برطانیہ کٹے تا۔ ای شوم پاد مئے حکمراناں، ظالم، درندہ، نالائق مئے حکمراناں، دز۔ اے باید ایشانا پھانسی بیتے۔ سردار اختر مینگل ءَ شر گوشتا، ساریا وتی نام داتا، پسٹ وتی نام داتے۔ باز بہترین گپے جتا سردار اختر ءَ۔ باز بہترین گپے، ما تائید کنیں کہ 50 سیاستدان پھانسی دیگ بہ بی۔ سردار اختر ءَ گوشتا اول نام منی ہے۔ اگاں اے 50 پھانسی دیگ بہ با، ما سجیں غریب مٹھائی بار کنیں۔ 50 سیاستدان، 50 جج، 50 جرنیل، اے کیا گوشتا؟ سردار اختر ءَ۔ اور بالکل صحیح گپے، باز بہترین گپے۔ بلے ما انتظار ہیں، بلے پھانسی کدی رواں۔ انی وا سردار اختر وت حکومت ءَ، وفاقی حکومت، صوبائی حکومت ءَ وت شامل ہیں۔ شروع بکنتے، پہلا نمبر ءَ سردار اختر وت وت گوشتا، دومی ءَ شہباز شریف، سیمی آصف زرداری، چارمی ءَ قدوس، پنچمی عمران خان، پدا وزیر اعلیٰ سندھ، پدا کے پی وزیر اعلیٰ، سجیں سیاست ءَ 50 ہم بہ بی، 50 ہم بہ بی پھانسی۔ 50 سیاستدانانی فہرست ءَ سردار اختر وت جاری بکن۔ پہلا و معلوم ہے وتے۔ دگہ 49 سیاد دا مئے میدانی کرا سیاد مچیں۔ او یکے وانا یہ وت وتی نام گتا، 49 فہرست ءَ بدے۔ باقی ساد لوٹی، گردن سائز حساب میں ناودا وت زانا۔ ناودانی کرا وت شر شر ماورا پاگا سے الگ ماور چین ساد۔ پاگا سے الگ ہے۔ او دگہ کجا بلا بلا مائی ہے نا۔ او سجنانی الگ الگ سائز ءَ مئے کرا ماشاءاللہ ماہیگیر وت زانا۔ سادہ خرچہ مئے سرا ہے۔ سادہ ماہیگیر وت را دیں۔ او انچیں سادہ انشاءاللہ مرگا دیر بھی نہ کنا۔ دمانا۔ شریف ءِ ساد دکان بیتا و ساد ہستے ہیں کرا شریف ءِ۔ شیخ ءِ جن ظالماں کار نہ دیاں، غریبانی سر کار، ظالماں کار نہ دیاں۔ شما جن کدی ظالم ہے گتا؟ یک ظالمے کرا جن نہ رواں، ہر یک غریبانی سرا جن ہمودا۔ انشاءاللہ مئے احتجاج جاری ہے، 20 تاریخ کے تیاری ہے۔ انشاءاللہ بلائیں تعداد یا پورے بلوچستان ءَ چہ مہلوک تیار آں، پیداک آں۔ جمعہ ءَ آیگ شروع بی انشاءاللہ۔ مئے ہمے کدا ڈیزل والا گاڑی ءَ زمباد وغیرہ، آئین بھی گزارش ہے، آئین بھی دعوت دے گئے ہما۔ تاجر برادری، ڈیزل والا، کنٹانی کارکنو، بارڈر ءِ، زمباد، سجیں بیائیت 20 تاریخ ءَ۔ یتر والا، کائک والا، لانچ والا، رکشہ والا، ہر گاڑی والا، مزدور، امیر، غریب، کسان مزن، سجیں 20 تاریخ ءَ تیاری بکنے انشاءاللہ۔ شیخ، تو انشاءاللہ 10,000 جن بھی آرگی ہر روچا۔ انسان بھی بے، جن بھی بے۔ نشے بائیگے بیگے جواب دے نقصارا۔ شما تیاری کنگے 20 تاریخ کے انشاءاللہ۔ انشاءاللہ تیار بیتاں، انشاءاللہ، انشاءاللہ۔ باندا اسر آباد پدا پوجی مشق انشاءاللہ استے۔ باندا اسر آباد۔ کمانڈر شکیل کیڑی قیادت ءَ انشاءاللہ ما رہے۔ ٹھیک ہے سر، بہت شکریہ۔ شكرا جزاء خيرا طيبا مباركا فيه. انشاءاللہ مئے نندانک جاری انت۔ انی وقفہ نماز انت، پدا ورگ بھی انشاءاللہ، ورگ رند پدا مئے انشاءاللہ پروگرام جاری انت، یک سنگتے بئے بانگ واسطہ۔